السلام علیکم. صبح تمام شم بخیر. دوستا امنا کی د کتاب خواندو د مطالعه د سټډي شوق در امنا خبره چې د باره مسائل اجتماعی بسیار کسا گپ زده د باره خودی بشر هم مردما از لغتهای مختلف استفاده کردن. بعضی ها گفته که ہر زندہ دم کستا حیوان ہے. دوبارہ انسان بس گفتا کہ حیوانی ناطق ہے بس بلے ناطق بدنم کلو باسا کد دانشمندان بعض آخر بعض دانشمندان مگا کہ ناطق از نطق کدو گرفتہ شدہ یعنی انسان کی گپ حیوان کی گپ نسنا. و بہرحال بلیزی مقدر اختلاف ہے بس مردما مگا تمام حیوانات من کل کو گپ مگا کدی دی خشارہ نہ یا بز بغ بغ نہ یا ہر کدم حیوان ہے مثلا پرندہ خواہ من کل کو گپ مگر بعض کسا مگا کہ انسان حیوان اجتماعی ہے. مثلا مردم بلیزیم قدر بحث کدا مثلا مگر زنبور اجتماعی ترہ مرچا اجتماعی ترہ ہمیں رقم کفتر گرگا ہمیں رقم سگائی دا جنگل کیستا سگائی جنگلی یا تمام مگا اجتماعی ہے یا بلدے شکار جائی گر مشان کمکاری منن شیر میر تمام دے گا نا گومیش ہمیشہ یک جائی رام ہو رہا دا جنگل کوشش منا یک خلقومک کنب پیل ہمیں رقم پیل دیگا خوب موضوع دیگا طرف نہ رہا ہمیں خص بخشش میں دفرق قدم کی آیت اللہ سید محمودی تعلقانی ایک تفسیر قرآن درہ درہ میں پڑھتا ہوئے اس قرآن دا سورے اصحاب الفیل کہ وہ تفسیر قدم مگر فیل کیستا اصل لفظ مغولیہ یہ اصل لفظ مغولیہ وہی رمو دا فارسی زبان کے اردے دجائی پے لگن دے یہ اصل لفظ استا پیل. خوب یہ فقط ہمیں خصدہ کیونکہ دیاد اماد بندیش مگفتم کی لفظ پیلم مگر بسیار زیادہ اجتماعی ہے. سمو اگر اس کے عدہ بش نجا فلمائی جنگل یا گو پیل کی استغنائشی گوشت مشتی ختم شنا بسیار گاہ مردہ بدا استغنائش دا جنگل پورتا ہوا دیگا پیلام آیا استغنائی زور بوئی منا استغنائی زور بسیار زیاد کنجریش مہر نشان میں دیا. خلاصہ ایتر بیس غدرش دا دیگا کہ تنا انسان حیوان اجتماعی نہیں ہے بلکہ یک بلوغ حیوانات اجتماعی ہے یا وہ اجتماعی قیم کی بوز گوسفو وغیرہ خر مر کے منا یک ددگیخ مگا کارنامہ ہے نا. ما امروز دبارے ازی کی انسان دا اجتماع چی رقم قد اجتماع باشا کوشش کردم کہ برے شمو بسیار کونا تحریرائی کی نگاہ کدا بدم از ابن خلدون را دوبارہ برے شم بیارم اگست کونٹے کی بابائی جامعہ شناسی گفتم شاہ یا مخترع جامعہ شناسی یا پدر جامعہ شناسی ای گفتہ بود کی انسان پیش رفتہ بجائی کی اجتماعی بمنا فردگرا جور مشا ہر کس فقط دا فکر خود کو ممنا ہر کس فقط دا غم خود کو ممنا کار خود کو ممنا دا غم مردم نمشا بس بازی کسا مگا کی حضو بات دے گا مگا ای کس اروپا مرقم نظام تیار کدا کہ تمام تسہیلات را قوانین اجتماعی را برے مردم پورا تسہیلات کدا وقت کی تمام تسہیلات دا ہر کس میسر ہے بس انسان مجبور نہ مشا انسان عادت منا دا تنائی خو محتاج دگاہ نہ منا تمام کارار حکومت منا کارا اجتماعی رہنا کوئی رقم باسا قدر شدہ ما دیگا 5 نکاتی پشردہ از ابن خلدون را بلدے شما اردوم. ابن خلدون یک دانشمندی کہ جامعہ شناسی بسیار شہیر بود. اگو 700 سال پیش
کتاب المقدمه وغیرہ را نوشته کده دیگه این 700 سال پیش در حساب برای جامعه بسیار اصولای خوب، بسیار برداشتای خوب در که جامعه چرا یک جای باشه، چرا مردم یک درد یک دیگه خوب بخوره، جامعه ترقی چطور کنه، جامعه پیشرفت چطور کنه، جامعه از مشکلات چطور نجات پیدا کنه، جامعه از غلامی و بردگی چطور نجات پیدا کنه و جامعه زوال پذیر چطور میشه، جامعه از شیخی کو لازمی چطور تام اپرا، جامعه رسوا چطور میشه، جامعه بدبخت چطور میشه. چونکی آدم حس منا که یک بلوغ آدما بسیار افراطی فردگرا جوړ شده د بلای مهار کار کې شد احساس چون نداره نه، چون این خبر نداره که ما یک فردی یگو جامعه هستم، هر کس که باشه یک فرد یک جامعه هستم و تا کی جامعه از بدی بر نشده ما تانای خو از بدی بر نمشم. مثلا امروز مو وضعیت یازدر تو خنی در تمام دنیا تیت فرق نه، هیچ کس افتخار نکنه که یار مو خدای گو تر کشور زندگی منی که اینی رقم اونو رقم فلان دینگه نه، تا کی همو مجموعاً همو مجموعی طور پر اسی بیاد منم آیا که فارسی چیز خیل بگم نه، حالتی تمام یازده خوب نشده یگو تنا آزده ده یگو سری دنیا آبی خوش نمخره. دیگه ما امروز بلده شما نوشته چیز را وردم ابن خلدون را 5 اقتباس از ابن خلدون درباره جامعه بلده شما وردم. اولنیش چیه؟ ابن خلدون مگه انسان اجتماعی است، یعنی اجتماعی انسان ناگزیره، ناقابل انکار، ناقابل فرار، غیر قابل تردید، چرا که انسان ضروریات یا نیازهای خود تانا پورا نمیتنه، از خاطر مجبور و مکلف است که قنجغه دیگه انسان ها زندگی کنه. انسان صرف برای خود خو زندگی نمونه بلکه زندگیشی قد زندگی دیگرو جلغه شده. اینمی لفظ جلغه را اینمی جی بلده گبی ابن خلدون بسیار محکم منتر میچسبه، انسان مگه قد یک دیگه خو جلغه، انسان قد یک دیگه خو چسبیده جلغه. دویم مگه چیه که انسان تانای خو ضروریات زندگی یا نیازهای زندگی خورا پورا نمیتنه، برای د دستوردو یا پورا کدونی ضروریات یا احتیاجات خو د کومک و تعاونی دیگه انسان ها ضرورت داره، نیاز داره. مثلا یک دیگو، کاریگر، تاجر، استاد، ڈاکٹر، مستری، میکینک، بنا، درزی، خیاط وغیرہ، یعنی منا تمام ضرورت ها یک دیگه خور پورا منا، هر کدام از اینا د درد دیگه کس مخره، هر کدام از اینا برای یک دیگه خو کار منا. امزو خاطر مگا تقسیم کار و تعاونی باهمی و همکاری قد یک دیگه خو پایسنگی یک جامعه منظم جور مشه. چیز خیل تقسیم کار از اینکه انسان یک دیگه خو نیاز داره نه، تمام کارهای یک دیگه خو پورا منه، مگه بز امزی خاطر تقسیم کار و تعاون باهمی یا همکاری قد یک دیگه خو اینی مگه پایسنگی یک جامعه منظم جور مشه. تعاون و همکاری و تقسیم کار ای مگه پایسنگی جامعه جور مشه. نمبر 3 چیز خیلی که بظاهر این لفظ انتر
بسیار مشکل معلوم میشه، بسیار انتر قابل نفرت معلوم میشه. ایره کستا ابن خلدون ایره عصبیت نام کده. عصبیت را خو بعض کسا تعصب نام کده. امزی خاطر معنای ازی د بسیاری جایا هم تر کج فهمیده شده، لیکن د پیش ابن خلدون د نظریه ابن خلدون عصبیت یک تصور یا یک امری بسیار اهم است، یک تصوری بسیار مهم است. مگه وقتی که مردم قدقدگی خو وابستگی پیدا منن، احساس هدف مشترک یا احساس مقصد مشترک و اعتماد پیدا منه. وقتی که مردم قدقدگی خو وابستگی پیدا منه بس احساس هدف مشترک و احساس هدف مشترک و اعتماد پیدا منه. وقتی که قدقدگی خو وابستگی پیدا منه، بعض مردم ازی بات کی وابستگی پیدا کرد، احساسی هدف مشترک پیدا کرد، قابل مبارزه و مقابله قد حالات مشکل میشه. وقتی که مردم امی احساسات را پیدا نه، بزمینیش امی قابلیت، امی توانایی، امی قدرت منش پیدا میشه که حالات مشکل را، اوضاع مشکل را قدقدی خو یک جیش دا مقابله کنه، یک جیش دا قدقدی خو یک جیش دا یعنی 25 قد اوضاع مشکل نرم کنه. ازی خاطر ما با ہمیشہ زور مزدم کہ مو کوشش کنی کہ مو یک تشکیلی اجتماعی داشته شی، مو کوشش کنی کہ یک د یک دروازه رجوع کنی، یک د یک دفتر د یک سازمان باید مو وابستگی پیدا کنی یا خود مباشر. ای تا حد وابستگی قبایلی محدود نہیں. ہم عصبیت رکی ابن خلدون ہمزی لفظ عصبیت استفادہ کرده، مگر ای تا حد یک وابستگی قبایلی محدود نممنه، بلکه دمانای وسیع شی ایره هماهنگی اجتماعی و یک جهتی اجتماعی هم مگه. مثلا نمی که ما قوم دوستی مگی یا بعضی د پاکستان زبان اردو را قوم پرستی مگه، ای معنیش ای نیه که تو بر قدگاه تعصب کنی. هدف ازی یک جای شدویا، هدف ازی مبارزه و مقابله قدی مشکلات، هدف ازی استاد شدو د مقابل مشکلات اجتماعی، هدف ازی استاد شدو د مقابل ازو تمام دسائس و سازشہ است کہ د خلاف یمدو جامعه است ادامه داره. نمبر 4 شی مگر ظلم جامعه را کمزور منه، ضعیف منه. ابن خلدون مگه کہ ظلم خود شی اعلان تباہی و بربادی جامعه یا معاشره است. وقتی ظلم شروع میشه یک جامعه، انصاف از بین موره، عدالت از بین موره، عدل از بین موره، مگر اینی بھی خود شی اعلان تباہی و بربادی همزو جامعه یا. یعنی ظلم که شروع شد باید آدم بفهمه که اعلان شده که اینی جامعه تباه میشه. اینی مگه یک نکته نهایت طاقتوری ابن خلدون است. اینی طوره که ظلم اعلان تباہی جامعه یا. وقتی د جامعه د معاشره یا د سوسائٹی ظلم، ناانصافی، بے عدالتی و پایمالی حقوق مردم کلو میشه، پیسنگی اجتماعی و اقتصادی ازو جامعه کمزور شده موره، پیسنگی اجتماعی و اقتصادی ازو سوسائٹی، ازو معاشره، ازو جامعه ضعیف شده موره. مو د جامعه درو ظلم را خود متشویق منی، د بین خود جامعه خو د بین خو مو ظلم را تشویق منی. از میراث آتے خو برار کرنا بھی دی،
خوارا بیچاره کو که کته گون کو څنګه زوره د پلخو پرته ومني کی حساب منه قدم سایه خو یگو رقم کومک نه همکاری نه ونی از گشنگی شی خبر در داره از ناجوری شی خبر نداره از فیس اولاتای شی خبر نداره از کی د سری دختر شی یگو چادر راسته نیا د جان اولاتای شی کالا استه نیا از این چیزا مو بالکل خبر نداره د زیارتا موری د کربلا موری د حج موری نظرم خوب به پرقال من خوب کلو آدما پوری حاضر شو د خنی ادم جمع مشه خیرات منی سیالدری منی دارستی سیالدری منی شوبازی متر منی د میمانی شوبازی منی د خرجا کو بسیار قدر شوبازی منی علی ام یک غیر دیده کی کو کالا ازرگی مبشا یک ویڈیو تیار منا زیاد داش پس خانه ویڈیو تیار نه یا یک دنه خوب کټه تلام د گردون خوزو کده د خیال د دستای خم بستک ده کو اینی قرار مومنی سیالدری میالدری را لیکن ازم سایگون کو خبر نداره امو یک قول ابو ذر هم استا مگا که ابو ذر حضرت پیغمبر رو گفت که یا پیغمبر امو همسایه کی شاوس گشنه خونه چرا شمشیر گرفته دخنی از او همسایه قطع شده تمام را قتل نمونه که امو همسایه چی سیر خواهو کده مگر سلمان فارسی یک انسانی عبادت گزار بود اردوش که ابو ذر بالکل مخالف سمت بود مگر دیس خو بلی دانی ابو ذر گرفت که چوب که تو چیز تورا مگی مگر پیغمبر گفت ابو ذر را دان چی نگر ابو ذر راست مگیا یعنی یک انسان یک همسایه وقت ذمہ دار است که اگر همسایه شی گشنه خواونه او همسایه گشنه حق داره که بالشنه بوره همسایه سرمایدار خوره در جانش قد شمشیر که تو خود تو سیر خواو کدی از ما خبر نداری نه اینا تمام چیزا که مو انرژی چیزا خبر نداره یعنی اینا ظلمه خب یک مسئله لفظ عدل ده که مرتضی مطهری د کتاب کو ترجمه کده که وضاحت کده عدل الهی نام کتاب شی مرتضی مطهری مگه کی عدل یعنی ہر چیز د جای خو باشه ایک چیز را د غلط جای نہیں لین عدل خود بخود برقرار میشه بس حضرت علی علیہ السلام د نهج البلاغه یک دفعه خوانده بود مفتی جعفر حسین والا نهج البلاغه بود حضرت علی گفته که ما هیچ ذخیره پیسه را اوش نکدم که منیچی حقی خورده شده دیگرو نباشه هیچ سرمایه هیچ پیسه کٹا هیچ خزانه را ما اوش نکدم یا که حق دیگرو د منیش نباشه خب حالی ما طرفی نمبر 5 نکته ابن خلدون دا نمبر 5 مگا عیشو آرام باعث زوال تا پریدو و بدبختی مردم مشه مثلا مور شما وش کدی مغلا آخری چشم چراغ شی بہادر شاہ ظفر بود آخرین بادشاہ مغول اگرچہ اونا ترک بود مغول خو نبود خود پاکستان مغول مشهور ده کتابا مغول مشهور شده همی بادشاہ ها از بس کی داعش و عیاشی مصروف شده بود د محل یکی گفتی ادم نمائه نه ډول و سرنی و رقص و موسیقی و نرمادی و تمام ازی زیلاب پر بود ہم تو خاطر کو علامہ اقبال گفتت کہ میں تجھ کو بتاتا ہوں تقدیر امم کیا ہے شمشیر سنان اول طاووس و رباب آخر ورنہ مسٹیج اگر زیاد مرفتا مربو بخشن میں تجھ کو بتاتا ہوں تدبیر امم کیا ہے ہر چیز کا دا اردو مگر کہ مطلب شمشیر سنان بری حفاظت کو بری گرفتون حقوق کو باید آمادی کی داشته باشین موسیقی از بعد باید باشه نه موز بس کی مبالغه نی دیگه هر چیز از درو د مبالغه پیش موره
خب پنجم عزیز بود کی عیش و آرام باعث زوال و بدبختی و تاپریدوی مردم مشه. اولادار فقط سہولت ها و آسایش ندین بلکہ اولادار زحمت و خواری کدو، ذمہ داری، مسئولیت، احترام دیگرو و کی کارای خود شی انجام بدیا. اینی چیزا یاد بدین. داخر مگم کی ابن خلدون قریب 700 سال، ابن خلدون قریب 700 سال پیش سر مرد رکھ دلجی کدبت کی جامعہ سوسائٹی یا معاشرہ نام ازو مردم نیا کیوں مردم دا ساختمانہ دا بلڈنگا زندگی منا. دا اردو سر خوب مگا مکان میں رہنے والے، مکان قد گھر ہے نا، ساختمان جائی بودباش قد خانہ فرق درا. مثلا مسافر خانہ نہیں ہے نا، ہوٹل خانہ نہیں ہے، خانہ ہے. مگر او کسا کی دا بلڈنگا و دا ساختمانہ زندگی میں نام ازونا جامعہ نہیں ہے بلکہ جامعہ نام ازو پیوند ہاں، وابستگی ہاں، مسئولیت ہاں، ذمہ داری ہاں، انصاف و اعتماد باہمی است کی انسانارا خد یک دیگه شی جلغمنا. یعنی تمام خوبیات است کی انسان خد یک دیگه کو جلغه مشا، یک دیگه کو نزدیک مشا و مسئولیت خود احساس منا. ہمی سلام را چر د بین اسلام فرض کده. وقتی تو یگو کس سلام منی معنی شیئے کی تنا خود تو مسئولیتی سلامتی خود نیستے، تنا خود تو ذمہ داری سلامتی خود نیستے، مم ذمہ داری سلامتی استوم وہ کده جواب مگا وعلیکم السلام او مگا مم ذمہ داری سلامتی استوم. مگا اگر جامعہ را انسان ها تشکیل می دیا برای یک جامعه سالم و صحتمند صبح اولادای خورا باید از امروز تربیت کنی. اگر مو میخواهی که صبح یک جامعه صحتمند، یک جامعه سالم داشته باشی، یک معاشره یا سوسایتی سالم داشته باشی، مو برای ازو باید امروز اولادای خورا تربیت کنی که تا در جامعه صبح مو یگینی رقم صبح یعنی رقم جامعه مو امید داشته باشی، جور شده باشه. دایی روزا خودن چون خبر این کی هر کس مگر هر کس سولی خورده پرده خدره ای نه، مگر جامعه مسئولیتی یک چند نفر مخصوص نہیں ہے کہ خدا فقط امینار پیدا کده 2 بجے شاوم درگیش ٹک ٹک کنین اینا بیدار بشا د شناخت کارڈ آفیس میں مناقت سنبوره، د تانا میں مناقت سنبوره، د اسپیتال میں مناقت سنبوره، بلکہ ای مسئولیتی تمام ہے. بلدی ازی ای تر نہیں ہے کہ فقط چند نفر ذمہ دار برے کارا اجتماعی جوڑ شدہ و دیگرو عیش کنن و فقط ہم چند نفر را دیگر خداوند عالم پیدا بلدی امزی کده اونا روبوٹ کی چیز خیلی نہ اونا خانہ دره، نہ اونا اولاد دره، نہ اونا جذبہ دره، نہ اونا درد دره، نہ اونا خوشی دره، نہ اونا ایک ذمہ داری دره. بس اونا را خدا پیدا کده نگاه مباید قرار بشه. نه، تمام جامعہ باید د ساخت و ساز جامعہ، تمام انسان ها، تمام اکائی های، تمام واحد های جامعہ باید برای ساخت و ساز جامعہ عمل کنه، کار کنه. سلامت بشین، تمام شم جوړ بشین. امیدوارم کی برنامه را توجه گوش کرده باشین. البته ہر کس کی خوش نہ در ہزار دفعہ بھائی ضرور کنی ہے، کس مجبور نہ کدم کی گوش کرنے نا نگاہ مہربانی کن کی خوش نہ درین گا باعث ہمارا بالکل گوش ہے. لیکن سلامت بشین ہر جای کے استن خوش بشین.